ماشاء الله. نحمده ونصلي علي رسوله الڪريم اما بعد بسم الله الرحمن الرحيم ان الذين يتلون كتاب الله واقاموا الصلاه وانفقوا مما رزقناهم سرا وعلانيه وقال تعالى في مقام آخر شهر رمضان الذي انزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان صدق الله العلي العظيم وقال عليه الصلاة والسلام الصيام والقرآن يشفعان للعبد يوم القيامة وقال عليه الصلاة والسلام تبركت بالقرآن فإنه كلام الله وقال عليه الصلاة والسلام دخلت الجنة في ليلة المعراج فسمعت فيها قراءة القرآن وقال الله تعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سڀ ساٿي بآواز بلند مدني سرڪار تي درود شريف پڙهو. اللهم صل علي اسم محمد جسم محمد روح محمد بلد محمد سڀ چئو سڀ محمد جا عاشق ڏاڏيان چئو. ٿڪل مايان ڳالهايو تهان نٿا ڏاڍيان چئو سبحان. مان رات ٺل هوس ٺل ٺل خبر اٿو ڪٿي آ تهان لپڙيء مان ڦريو ڪنبن ۾ ويٺا جيڪم آباد کان به 35 ڪلوميٽر هيٺ. اڄ منهنجو ٻيو گهوٽڪي جلسو آ، ٺيڙهي جلسو آ. مان سائين بدر صاحب کي چيو ته مان شام جو اچان توهان وٽ. سڀ جلسن وارا مون کي چوندا آهن تون شام جو اچ، پر هي پهريان پنور هن جو چئو صبح سان اچ. چيو ته پويان ڀائو راشد کوڙ بزرگ انشاء الله سائين حماد الله جو جلسو شام جو 5 بجي تائين نعري تڪبير جي صدائن سان گونجندو. نعرہ تکبیر شان محمد مصطفي شان صحابه شان اهل بيت نعرہ تڪبير. مان هن جلسي ۾ نه اچان سچي ڳالهه ٻڌايان جلسا الاهي آهن ڇا ڪيون ڪجهه ئي نٿا ڪيون پر هي پنور اسان کوهڙن جا به استاد آهن. وري سائين حفيظ الله رحمت الله عليه سائين امداد الله هي وري انهن جو خاندان آ انهن سان ته اسان جي محبت هئي اسان جا بزرگ وڏا ها ان وڏن جي نسبت جي لڄ رکندي مان سائين کي چيو ته چانهه به توهان وٽ اچي پيئندس. وري ٻيا بزرگ ايندا مان انشاء الله توهان جي سامهون اڌ ڪلاڪ به نه وٺندس. مان اهو ملو ناهيان جو اکيون ٻوٽي ڪم شروع ڪر. هڪڙي مولويء واعظ شروع ڪيو، اکيون ٻوٽي سڀ ويسا ويا. هڪڙو ويٺو هوس، چئين توکي منهنجو واعظ وڻيو آهي؟ چيائين واعظ ڪونهي وڻيو، ماٺ ڪر ته لائوڊ کڻان. اهڙي جٺ نه مان پاڻ سان ڪندس نه توهان سان ڪندس. اڄ منهنجي دل چئي ٿي اهڙو درود پڙهون جو سج لهڻ کان پهريون ڪنبن مان پنهنجو درود مديني ۾ محمد جي روضي تي پهچي. ان سبحان الله تي گاڏو نه هلندو. توهان جي سبحان الله ٻڌي ماڻهو ايندا سمجهندا ملو اڪيلو ڪونهي جلسو ڀريل آ. ڪنبن وارو تبليغ جماعت وارا ڪيڏا هوشيار آهن. ٽي ڄڻا گشت ۾ نڪري ويندا آهن. هڪڙو ڪنڊ ۾ الله جو ذڪر ڪندو آهي. مان ٿو لائوڊ تي گشت ڪيان، توهان سبحان الله جو ذڪر ڪيو، ڏهن منٽن ۾ جلسو ڀرجي وڃي. مزو ناهي ڏاڏيا. مان کي اڄ درود جي باري ۾ چار ڳالهيون عرض ڪرڻيون، ٻه ڪٽيان ٿو، ٻه ٻڌايان ٿو. ڪٽيان ان جي ڪري ٿو جو نيٺ پرايون مون کي اڌ ڪلاڪ ويهائي. اهي ٻه وري بروهن واري جلسي ۾ يارهين تاريخ جي آيس ته واعدو نه ٿو ڪيان. ٻه ڳالهيون درود جي باري ۾ ٻڌايان ٿو. مديني واري سائين کان پڇيائون ته يا رسول الله صلي الله عليه وسلم! قيامت ۾ صفا ويجهڙو توهان کي ڪير هوندو؟ صفا ويجهو. حضور فرمايو اڪثرهم علي صلاة، جيڪو درود گهڻو پڙهي نه قيامت ۾ محمد کي صفا ويجهو. کوڙ اسان جا پوڙها بزرگن کي چنبڙيا پيا هوندا آهن، وظيفو ٻڌاء، وظيفو ٻڌاء. درود کان مٿي ڪهڙو وظيفو آهي؟ بستر پوڙها به بيلچا نه ٺوڪيا. درود کان مٿي ڪو وظيفو آهي؟ جنهن سان الله جو قرب ملي، محمد جو پاڙو ملي. هڪڙي بزرگ ماکيء جي مکي کان پڇيو ته تنهنجي ماکي مٺي ڇو آ؟ تون مختلف گلن جا رس چوسيندي آ، گلاب جو، چنبيليء جو، سرينهن جو، ڄانڀي. بزرگ چيو تنهنجي پيٽ ۾ ڪهڙي فيڪٽري لڳل آ جو ان ڪوڙي ڄامي کي مٺو ٿي ڪري؟ ماکيء جي مکي جو جواب ٻڌجان ايمان تازو ٿيندو. چي بزرگ منهنجي پيٽ ۾ فيڪٽري ڪانهي، مان سڀني گلن جا رس چوسي پڇاڙيء مٺي محمد تي درود پڙهندي آهيان.